السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الفيديو سنقوم بتصحيح الاتولي اللي وضعت لكم سابقا واللي كان مرتبط بفقرة l'insertion des graphiques. في هذا الاتولي أنتم مطالبين بالinsertion des graphiques convenables dans chacun de ces cas. L'atelier qui تتوفر على 3 exercices. Le premier exercice chiffre d'affaires, le deuxième livre bibliothèque et le troisième c'est la fonction f de x. سنحاول تصحيح هذه التمارين خطوة بخطوة. بالنسبة للتمرين الأول فهو مرتبط بلو شيفر دافير دي بيي دو لافريك رياليزي بار 5 بيي. اللي كنقوم هنا هو بمقارنة لو شيفر اللي حققته هذه الدول خلال 4 أشهر متتالية. دونك بالنسبة لنا لو غرافيك اللي غيكون ملائم في هذه الحالة هذه سيكون هو لو غرافيك دو تيب كولون. دونك جو في سيليكسيوني تو دابور لي دوني ا ميتر سور لو غرافيك، دائما لا سيليكسيون. Sur la partie insertion, sur la partie graphique غنختار لو graphique دو تيب كولون. فقط هنا للإشارة اللي كيتوفروا على لا فيرسيون 2013 ou bien 2016 يعني لي فيرسيون جداد الخاصة بأوفيس. فبالإضافة للغرافيك الاقتراحات ديال الغرافيك كتضاف لنا واحد الأيقونة هنا واللي كتعطينا سكون ابيل لي غرافيك ريكوموندي. دونك بالتالي انطلاقا من لا سيليكسيون ديالك كدير ان كليك على هذا لو بوطون وكيعطيك اقتراح على نوع المبيان الذي يتلائم مع نوع المعطيات اللي وضعتي. دونك في حالتنا جو في كليكي sur graphique du type colonne. هاد المرة غنختار histogram 3D بالأبعاد الثلاثية. داكور اي جو كليك مرة أخرى تضاف لي لو غرافيك ديالي فوق من الجدول. دونك يفو كليكي غليسي بور لو ديبلاسي اولا كما سبق لينا ودرنا الحصه اللي فات on peut le déplacer sur une nouvelle feuille. دونك مره اخرى اضافه الغرافيك تضافت معها 3 زونغلي: l'onglet création, l'onglet disposition et l'onglet mise en page. بدايه je vais déplacer mon graphique ici. Vous pouvez toujours modifier la hauteur, la largeur du graphique comme vous voulez. الا ما غاديش توضعوه بطبيعه الحال في une nouvelle feuille. دونك لونغلي كرياسيون قلنا كيمكننا من اننا نطبقوا دي ستيل دو غرافيك. دونك ما غاديش نرجعوا نذكر بالوظائف بعجاله، فقط غنطبق بعض التغييرات. اما لي طاش ولا لي طاش رياليزي فاحنا قلنا ممكن يداروا انطلاقا من لي 3 زونغلي كرياسيون، ديسبوزيسيون اي ميزون باج. دونك انا طبقت ان ستيل rapide ici. في لونغلي ديسبوزيسيون غادي نضيف لو تيتر لانه ما كاينش. دونك لو تيتر دي غرافيك مسائل اللي هي مهمه انها تواجد في الغرافيك وبلا بها كيبقى لو غرافيك ديالنا غير تام. دونك لو تيتر دي غرافيك نفس الشيء اللي سيليكسيوني جو في ميتر ايغال et je clique sur le graphique validé par entrée. بطبيعه الحال لي تيتر دي زاكس تا هما من المسائل الضروريه دائما في لونغلي ديسبوزيسيون. تيتر دو لاكس هوريزونتال. Donc là, il s'agit des pays. Je valide par entrée. Le titre de l'axe vertical. Titre pivoté par exemple. بهذه الطريقة. Donc ما حد ما هو sélectionné. كنجي لهنا ونكتب. Donc ça c'est le chiffre d'affaires. et je valide par entrée. Donc مرة أخرى vous pouvez ajouter les étiquettes. ممكن تحكموا في les axes les quadrillages تضيفوا la table de données etc. donc هادو متغيرات اللي سبق لينا قمنا بهم. نتوما كتختاروا نوع التغييرات اللي غتطبقوا. بالنسبة للونغلي ميزون فورم مرة أخرى vous pouvez changer la mise en forme des titres, des axes, des colonnes, des lignes, de l'arrière-plan bien sûr ديال الجرافيك etc. دونك هاد المرحلة غنخليها لكم بما انكم نتوما اللي كتحكموا في لا ميزون فورم وكل واحد حر في نوع لا ميزون فورم اللي غيطبق. الاضافه اللي غنضيفو هنا لنفترض مثلا انني من بعد ما طبقت لو غرافيك سور لو شيفر دافير سور 4 موا داكور وجدت بانني بغيت نطبقو فقط على 2 موا. اذا في هذه الحاله هذه كليك دغوا دو لا سوري وكنقوموا بسكون نابيل لا سيليكسيون دي دوني. دونك كنعاودو نديرو اون نوتر سيليكسيون دي دوني ماشي نحذف لو غرافيك ديالي ونعاود الخدمه من الاول، لا، لان بما انني ضفت العناوين درت لو ستيل وضعت لي كولور اللي بغيت فيكفي انني نغير المعطيات وغيولوا يطبقوا على نفس الهيئه اللي انا درت. دونك كليك دغوا دو لا سوري كما قلت لكم. Donc clique droit sur l'espace du graphique, d'accord, clique droit et vous allez choisir sélectionner des données. أو لا ممكن مباشرة انطلاقا من لونغلي كرياسيون عندنا فقرة لا سيليكسيون دي دوني نفس لوبيراسيون. دونك دايوغ هنا غيبان لكم بانه راه لا سيليكسيون هي الاولى اللي طبقنا. فوالا لا سيري ا غوش في جانفي فيفري مارس افريل، لا سيري ا droite ماروك تونيزي لي بيي داكور. دونك في الاعلى لا بلاج دو دوني دي غرافيك جو في كليكي ici
وغنغير لا بلاج. دونك باغ اكزومبل انا بغيتها تطبق فقط على لي 2 بروميير موا جانفيي اي فيفري. جو روكليك ايسي وغيبان لكم بانه راه نقص المعطيات اللي هنا اي جو كليك سور اوكي. فوالا ها هو طبقها لي سور 2 موا ايتترا. بغيت فقط 3 موا ممكن نرجعو نطبقها على 3 موا ايتترا، بمعنى انه من بعد ما كنديرو التغييرات ديالنا وكنوجدو باننا غلطنا في لي دوني فيكفي ان نغيروها. اكثر من ذلك نفس العمليه اللي كنا هضرنا عليها سابقا. دونك تغيير المعطيات هنا يقابله مباشره تغيير المعطيات في هذا الجزء، بمعنى ما كنبقاوش مضطرين نغيروا في لي غرافيك، فقط كنغيروا في لي دوني وكيتطبقوا لنا باردون لان هادو فقط اللي غيتغيروا لان لا سيليكسيون دابا فيها غير هذا الجزء. دونك فقط هذا الجزء اللي غيبقى يتغير في هذا المكان هذا. داكوغ سينو من البدايه مثلا لنفترض من البدايه بغيت نقوم بلو شيفر دافير دي بي دو لافريك فقط في لو موا جانفيي مارس. دونك من البدايه كان عليا نوضع لا سيليكسيون. دائما vous utilisez la touche contrôle إلا بغيت تضيفوا une autre plage de cellule. la touche contrôle دائما pour utiliser une autre plage de cellule. من بعد نمشيو لونغلي insertion ونختاروا نوع الجرافيك اللي غيطبق. هذا باختصار فيما يخص النوع الاول من لي غرافيك اللي غنحتاجوه في التمرين الاول اللي هو لو شيفر دافير دي بيي دو لافريك. نمروا الان ليكزارسيس 2 اللي هو خاص بليفر بيبليوتيك. Dans cet exercice maintenant, on cherche à faire une présentation de la composition d'une bibliothèque en fonction des genres des ouvrages qu'elle contient. Donc كنقوم بتحديد مكونات مكتبة انطلاقا من انواع الكتب اللي كتوفر عليها. دونك كنحددوا الانواع ولي نومبر ديالهم. دونك هنا ما عندناش متغيره احصائيه اللي كتطور عبر الزمن او اللي كتغير. دونك هنا فقط كنوضعوا مقارنه ما بين ماشي مقارنه ولكن كنحددوا عدد الكتب اللي كنتوفروا عليها مع الانواع ديال كل كتاب. دونك نوع الجرافيك اللي غيتماشى لنا مع هاد النوع المعطيات في هاد الحاله هادي غيكون هو لو جرافيك دو تيب سيكتور insertion وكنحتاجو لو غراف دو تيب سيكتور. ردوا البال هنا جي با سيليكسيوني لي تيتر لان في لا بارتي سيكتور ما كنحتاجوش لهادوك لي تيتر، كنحتاجو فقط المعطيات ديالنا. دونك insertion secteur je vais choisir le secteur 3D et je clique sur le secteur مرة أخرى. je vais déplacer le graphique. تضافوا لي 3 زونغلي كرياسيون مثلا اللي غيغير لي من الشكل ديال لو غرافيك، لونغلي ديسبوزيسيون اللي من خلاله مثلا غنحتاج انني نضيف titre du graphique. donc là مرة أخرى égal et je clique sur la zone, je valide par entrée. ممكن نضيف هنا les étiquettes donc غنوضعهم في لي بور انتيريور. داكوغ دونك فوالا تلاحظوا بانه وضع لينا لي فالور نفسهم اللي موجودين هنا. مره اخرى ممكن نغيروا لي فالور، غتوجدوا بان الشكل ديال لو سيكتور ديالنا كذلك يتغير. بطبيعه الحال بما انه يصاجي دان سيكتور فبالنسبه لنا غنبغوا نبينوا لي بورسونتاج وماشي لي فالور. داكوغ دونك كيفاش غتتم هذه العمليه؟ يكفي اننا نرجعوا لونغلي ديسبوزيسيون في لا بارتي ايتيكيت دو دوني. اخر اوبسيون هنايا اوتر اوبسيون ايتيكيت دو دوني. داكوغ وغتوجدوا بانه باغ ديفو في لي زوبسيون ديتيكيت راه وضع لي لا فالور. انا غنحذف منه فالور ونطلب منه يوضع لي بورسونتاج. دونك فوالا وضع لي بورسونتاج على بلاج دي فالور اي جو كليك سور فيرمي. مره اخرى فو بوفي شونجي لا ميزون فورم الخاصه بالو غرافيك ديالكم انطلاقا من لونغلي ميزون فورم. تغيروا في طريقه الكتابه لي ستيل لي كولور. بالنسبه لا ليجوند كذلك ممكن نغيروا المكان ديالها ولكن هنا نرجعوا لا بارتي ديسبوزيسيون ليجوند باغ اكزومبل جو في لا ميتر اون با. دونك فوالا تجيني بهذه الطريقه هذه. داكوغ دونك مره اخرى التحكم في الشكل والهيئه الخاصه بالو غرافيك كتبقى من اختياركم بالاضافه لي كولور ايتترا. جو باس ماتنون au troisième exercice اللي هو l'exercice fonction f2x. Ici, nous allons tracer bien sûr la courbe de la fonction f de x égale à x au carré. Comme il s'agit ici d'étudier l'évolution de y en fonction de x, نوع الجرافيك اللي غيكون في هذه الحالة هذه الأفضل. لهذا قلت لكم قوموا بعملية البحث. إلا مشيتوا لا بارتي غرافيك غتوجدوا بأنه كيتوفر على واحد النوع ديال لي غرافيك الاسم ديالو نياج. يكفي أنكم توضعوا لا سوغي فوق منه غتوجدوا كوظيفة. Il permet d'insérer les graphiques à nuage de points également appelé x, y. Ce type de graphique compare les paires de valeurs
il est utilisé lorsque les valeurs à représenter ne sont pas dans l'ordre de l'axe des X ou lorsqu'ils représentent des mesures distinctes. Si vous cliquez sur la flèche ici غتوجدوا بأنه كيوضع أمامكم مجموعة من الاختيارات. فمثلا الاختيار الأول اللي كنوضعوا فيه فقط لي ماركور كيتستعمل lorsque les valeurs ne sont pas dans l'ordre dans l'axe des abscisses في محور الأفاصيل. هنا مثلا غنجمعوا ما بين لي ماركور و لا courbe في نفس الوقت. والحالة الأخيرة on va utiliser juste la courbe qui va comparer des paires de valeurs وهذا هو المطلوب هنا qui va comparer des paires de valeurs et est utilisé lorsqu'il existe beaucoup de points de données sur l'axe des abscisses ملي كيكون عندهم مجموعة من القيم في محور الأفاصيل طبعا et que les données représentent une fonction كيكونوا المعطيات مرتبطين بدالة. donc مرة أخرى il faut sélectionner les données. Il faut sélectionner toutes les données. Sur la partie graphique nuage, je vais choisir مثلا une courbe simple. laisser يعني courbe فقط. voilà هنا نرسم لي محتوى الدالة. لو كنت مثلا وضعت je vais modifier من هنايا. donc إلا مشينا لا partie nuage de points واختاريت فقط les marqueurs. voilà توجد بأن غيوضع لي فقط les points. donc je remodifie إلا استعملتهم les deux. donc غيدير les marqueurs avec les points etc. مرة أخرى on clique sur modifier le type de graphique. نختاروا النوع اللي سبق لنا وطبقنا في البداية اللي هو nuage de points avec courbe lissée. je choisis le type et je clique sur OK. donc voilà, encore une fois il faut déplacer le graphique. pour le titre je clique sur l'espace الخاص le titre. je viens ici, je vais écrire comme titre courbe de la fonction f de x égale à x au carré. je valide par entrée. مرة أخرى ممكن نستعمل بالانجلي création disposition mise en forme من أجل إضافة المكونات اللي حنا محتاجينها والتغييرات والستيل et les couleurs etc. donc هكذا نكون انتهينا من تصحيح هذه السلسلة. يكفي أننا ناخذ en considération بأنه في حالة تمثيل أي دالة من الدوال يجب الاستعانة بهذا النوع من الجرافيك اللي كيتسمى le type nuage.